Salam aleyküm. Çıxır brat. İnşallah. MC Yuvun Kore Rap. Çok hadi ya oğlu Kubay. Şükür akaya surat. Mali gavne say surat edme gireme. Ay sarbandı. Xest yomadı ki jere bir battle raftı say. Ama khela. Bat khayn iştia katı ki gali de uz jere bir ufka da. Katı rizon. Rizon. Khay bat çıxel meşal tayor yo. Hıh? Bacakura o divid mekini sarban diyor o. Kuvama sarban diyor. Hay baro rekor muvaffakiyat. Gamle sakaya surat. İna. Yak, de, se. Salam aleyküm. Aleyküm. Çıkal eti. Şeker. Sağız. Çıkal güzel jere bevka. Bence ba. Rozi ay sapernek intikop şidagi. Saat foiz. Dağın peş ay. Ağız uca garmi, bence yakını güzel. Sarban raftayım bana, akıllı çi dök yok mu? Oğlum sarban! Oğlum sarban! Darabay, çok güzel jere bir ufka. Sağız güzel. Rozi ya sapernik intikop şey de git. Ki ya sapernik et? Nikiş, boha, bakhik. Bakhik, bakhik karo çi. İnşallah Allah'a yayın buraya. Kay, çi güfta metuni, çi gab meşava Rozi batıl? Hey, inşallah. Hay, me binem. Muvaffakiyat, bro. Tada. Gabnes. Salam aleyküm. Wa aleyküm. Çıxalı brat. İştiyak. Lonely. Scarface abri di xabur ya tabrik. Amad ruzoy nazam e pishmişam. Çıxıq da his kesdi badi pabeda. Ya iskansam bu bu gap ya kaydı dedi da kan da bezi iskansam. Vay şuxi mekna boar ki bra. Şuxi am ki ne var o vay mekun ki. Ura batlam bu na na budak da. Baro ki kaydı dedi da atı diğer çiz jdat kesab. O vay hazab Müslüman Prosa, tu faktu katış mı çıkardın prosa da? Faktu talep. Nişte gal, ha, jerebi of kaç kez daha şudi? Katı ki galedi? Katı şara. Çıkay, meşhur ya? Çıkay. Hay, çiğ ama şaharuzi battle. Hay, amca da onun tema buraya kaba mı bine mukim? Mukim, ayma da zurkim, mukim o ayu da mukim. Dağın şur. Diyo da zurkim. Ya, dağın sürpriz mi kini yok yani? Ma fakat sürpriz mi yorum burada battle. Sana mezar, bazara çavam. Ha, kanser mi ti? Çay peçi bide, peçe çam bide. Pede. Oh, aşmo sırazan. Badi peya, gurbe pede. Karaci, söyleme kase ina me biya duri baday. Kase aga da somuna jilet mekina uçaş zana. Biye. Arzona, gende arzona. Ya lovad me barinda. Video digara, ay peşi digara. Hey, bu var ki. Kay muvaffakiyat da. Ama da çi amus hafe nikima ben anca da. Kıdım da da çi. Da da çi kamera kini. Kine Mirzora tamuşok na. Kine Mirzora abizat na tamuşok ne be tabiş. Zura kino prosa frikol na gijomek şi kamera ol. Kine kış tamuz bra. Kine zura. İşte ya. Maha zur buz metra. Hey bra da sağ ol tiyam. Da gom or darot kamera kış tagiyam. O bu kişiş. Ha be naksem kış tagiyda na. Mal iş kagan. Tamam bu şey ama kasa sen pis mi kagan? Helme kagan. Ey aç diga ol be. Ya ruzga brat hadidim, helik hadim, gajiko man kadam, gan tıt zade isti.
چیز ایسا آ خیلی سلام علیکم خام گاش نکو رفام نو خیلی چا بگیری باتل بیو خیلی کردن دگ زده سی گفتا گفتا خیلی کردن کلو خیلی باشو سلام آمده زرستی غریبو زرستی غریبو خیلی کش کش سلام علیکم برات چخلی تو امی نیکی تو چخلی که انترس نیای بیسو وقت در زبان همه چیز بود که خیلی آنکس پوتاتش میکنیم بخی گمسی بخی گمسی کاروش پاسترات هم میکنیم دیگه او دلونه برای چخلی چخلی که در جایر بیوکا قطی لیوان سپر نیکت اشتیاک انا چیا بیشاد میکنی برای مخلصو در روزی باتل چیزه شب و خرجا باتل اکی میدونم اکی میدونم نه بایش ما مقصد اتی چیز داد کنن تا یورو چخه میشه با دانشتیاک موشتیاک رنگ همو دو باد زدن میشه با اگم بومبا چای دیگه آیا دانشتیاک دار میشه گاب نیست موفقیت دا اکتیای سولنوی زمین درگیردی افتاب با سرعت 108000 کیلومتر ساعت چرخ میزند لیک سرعت اینترنتی ساتورن آنلاین با 60.5 مگابیت سکوند کار میکند یعنی شما 60.5 میدید و 15 گیگابایت اینترنت با سرعت 5 مگابیت سکوند میگیرید تروفه های ما از 60.5 سر میشوند اکتیای مذکور از 1 تا 31 دکبر دوام میکند تلفن های ما 227-8164 یا سایت planeta.tj سلام علیکم براد علیکم سلام براد چه خشمو؟ شگرد سوزی آنش تیگه نیسته اون ترک چای نوی ایرونی دیگه چیستا دوشی مشوا. تو باطلا برای ایرونی دیگه دیونا سرس میتیم با باطلا با چیستا فورسی داری میگذارم نه نیش تیگه باط جربیف که چه خیگذاشت؟ زور گذاشت که همه خیفه هموندن با فکرون که اگر آدمی که عقل سالم میداشت اوجه میفهمید اول تا آخیره کسی که عقلش نمیرسید همی چی دن نفهمید نه که با او خیلی آدم فکر میکنون خودتاش بابشه در باطل بود گب نیست نیشتیک سپر نیکت ام سی یوون یوون برا چکای خیلی بای سربان رفت اگی برا نه نه که قرغان قرغان نه مقصد چیه که امو ام سی یوون امی روز برای جریبه که سرباند اومد بخی سراف و در چوان خیلی بزاق داره که مفورش امی خچانی شون تیاده که مقصد سرباند اما سایوزی وقتی که خویش داره وقتی که خویش داری میلیانر شای که تما دا بوار که تو خالیا و کلانا غلطتا نمیخری وقتی خویش کردیم نشواب خیلی چی میگوی باری مخلصو اکه مخلص هم ندارم خیلی نه اکه باور که همو ترک از کچ کمه شوه که اونه خیلی نه چی اگه نه همورا مخلص از کچ هم میکنم زنده باشن یا تشما کچ کمه کنم یا تشما زنده باشن تا زنده باشن تا زنده نباشی ای سیون کوی خوش روم ای سوالو یکی ما اقل میرسا جاوب تی دیو را کی میتیم او یاد سوال همه تنکی ما بیدارا گایدنیو جدیدون دا چی گپ های برا؟ جدیدون برا تم دیوان های بات شده گیا نیشتی ها گیا؟ جدیدون زور شده گیا اینه که نو همه یکی که منصور زاد رفت ترکسی ها دیگه نمیدونی اوژه رفت محمد دونی سمارا گفته ساد با چخی سوار چی کزی کی های؟ کارو چیزا پیس میکنم ترکوی ایرونی را لالی کش دمیتیم سوات کش میکنم برا تن های خیلی ویم سخان کاد گفت که ما هم خیلی میکنم که گوشت میجنگا ترکوی ویو کام بودی نمیشه و خیلی گفتم برادر یا تی بی دویری های اوز نوژه نیست کل کلید ترکو را همون دامه تمک کنم های وی نیسانی وی از وابشه کلینتو را چی؟ کلینتو برا تن کلینتو کی میشوان همی برادر ها میشوان ما وی را نمیتونو گوزا پیس کنم جوش دست وود که کنم من گوزا پیس شون همه کنم میگم برات بی اوچیلات براسا سوود چی بیرا سوود کاش میکنم یا که سروسیما بوشی بیگ بار اگه اونجا سوود کاش کنم اشتیا گه خواهی نه بارو دارو خواهی نه که بارو کچ استواش بیون نه ما ایمینه ما هم جزب سکده گیم یا ترکی که اوژه هم همه دونه کارو چی کمه نمه دونه ای ستودیا نو هوش جاگه چی ستاکو ما دیدم رو سیگه هم خالی شاک داگه لیدم آدوشی های ستودیا برین بوار نکنین میسو ما اولی نمه دونم چی خیفامونم راوین کالخوز روسیه نمرو چنده براد خیلی دمجا پسانی چنده نمرو 104 26 86 84 با اکران دا می نویسیم انا مو نمرو دا نمرو دا زنگ زنین در کالخوز روسیه از دنیا نوی پدوالش در جدیده اون رکرد ستودیا چوت که آدوشی همه طرفه
سوید متم کی روین یا بور اکلام بو ریم یا سکیت کا مشوا اینا بو چی مفراتون دیگه خیر موفقیت برات برای ریکورد بخدا منصور امری در پناه خدا بشه خطونا احتیاط کنیم براتن همه کوشش برای جدیدون های برای وان ستایل های برای رپ توجه کنیم من رپ توجه کنیم شو لو زگرانیت سنه رو من اومد گاب نیست منصور برات سلام من نومی مخاچ سیومکا دارم گاب نیست پناه گاب نیست گاب نیست اکر سلام علیکم برا علیکم سلام لریک ای شاری وعدات چند بار باتل برمده اگه بده گفتی؟ پابیده چند که؟ پنج تا پابیده، یه تا پرزنی، سه ترگنی چیه؟ باید که شخیر با باتل نشید شخیر دا باتل ریسو اشتیجاک دوره، اتکاز کرد با خیلی داد میکنم که قطیش بغلطه دا بسیار میخوای از نجدی قطی هم باتل کنی؟ نه قطی دیگه کس میخواستم خیلی نه قطی دیگه کس خیلی وای امون نه باتل کی کدگی همش در لیگ باتل رو ویدیو کی عدل نیام بده اون همش در لیگ بود خالی عدلی تو قطعا شخر بود میشید کی نش خای ممکن دام باتل رسول ممکن بغالتین نصیب نصیب این چیز هست ممکن خای چه گزا جربه اوفکا باتل رسول سوز میشت یگ نه کی ما دا سفر میکنیم دستاتش نغالتیدا کی بود کی وای اکون سی چه وای نداستاتش نی چی؟ چون خالی کردی؟ نستوی تا خالی خایج گام نه اخ مقصد اگر می بریشه با داشت می رای من خواستم قطعی اکای ارزو بغلط و ریزون قطعی مراتان مرا نگو مای خورا بود شما باتل کدگی؟ یا تا بریدگی های ما یا تا بریدگی میشه سیمشه اکفتون که بچی ها میکده نگو که برادازی من ترایش مفهمونو تو از دو بار گفتی که بیشتر میخواستم خاطر شاخیر و خاطر کای ریزون همه چیز آیا داد برو رام باتلری سوال میدونه که یه کس کس جمع پر فقط پابدیت لمنه تو اگر ترامپ بری یا کای ریزون یا کای شاخیر هم زده زده بیین اگر شما رو پرو پلی بوم میگالتین ای ما قد شاخیر رو میگالتم ما شاخیر هم میزنم با کای ریزون هم میزنم قطعا کای ریزون میبرم چی فرق ریزون هم میزنی او نه نیچه هم اکنم قطعی خای موفقیت برات والا خنون گابون دا گاب نس گاب نس سلامات باشی سلام علیکم برات و علیکم سلام چی خلی سلامتی و زندگی و ما رو سیگا باکی برا جون به خفگی همین روز فهمیدم که شهر ختی باتلر خای دا باتلر سول اشتراک میکنی انا خخ تا معلومه دا برای خدمت میدی بسیار خوب میشی خای نیکی ما شهر لیگ باتل اشتراک کردم مکا پنج پابه دیا پرازینی نیشتیار سنبت اکی شدی در ما بیشیم از بازم قطعه هم بروم روان خیلی ممکن با بغاتین خیلی نیشتیار سامی جای خونه دک جای خوش میاسکا سیتی خوش باشد میاسکا سیتی نیشتیار گای خیلی قطعه که غل دوز جاره بف کدام قطعه لونلی کارو چی خیلی لونلی رمش رو سی دوستی گاب نامش نختم و سامی روش نختم خیلی چی بگیم چی گاب میشه چی گفتم اتونی که باتل داد چی گاب میشه روزی باتل اخی اول میکنم که روزی از آن پابیده اخی ده سال هم هست خیلی نیشتیا نیشتیا خیلی برای ریکورد برات موفقیت است